مهر رپورٽ، مشتاق علي ڪورائي، سنڌ جي اڳوڻي صوبائي وزير آبپاشي سردار سهيل انور سيال جي ڀاء طارق انور سيال، حافظ قادر بخش سيال کي سنڌ ڪالوني ۾ سيال برادري جي ڪاروباري شخصيتن جلال الدين سيال، رحيم بخش سيال، سڄڻ سيال، وقار سيال، بابر سيال، زاهد سيال پاران آجياڻو ڏنو ويو، جنهن ۾ خصوصي طور تي شرڪت ڪئي. ان موقعي تي طارق انور سيال کي سنڌ جي ثقافت، بوسڪي جو پٽڪو ۽ اجرڪ پارايا ويا. ان موقعي تي طارق انور سيال چيو ته سيال برادري سان هر ڏک سک ۾ گڏ آهيون. ان موقعي تي وڏيرو علي اصغر سولنگي، رئيس رحيم بخش زرداري، وڏيرو افضل سولنگي، شير محمد زرداري، ياسين زرداري، ساجن سولنگي، لالا محمد خان ڪورائي، غلام حيدر بردي، وڏيرو غلام مصطفيٰ سيال، پروفيسر مير نواز سيال، شفيع محمد ڪورائي، فضل محمد ڪورائي، محمد حسين سيال، غلام سرور سيال، دلبر سيال، پيرل سيال، محمد امين منگي، وفا سرمد، رضا مستوئي ۽ سيال برادري جا ماڻهو وڏي تعداد ۾ شريڪ هئا.